در ادامه تمرینات بداهه نوازی ساده تو این ویدیو دشتی رو تقدیمتون میکنیم و اینکه یه سری از تکنیک‌های تکیه و تریل رو دو قالب همین تمرین با هم دیگه اجرا خواهیم کرد. کوکمون می لا ره سل هست. تو ویدیو قبلی عرض کردم که این تمرین ویدیو برام دسته از عزیزانی هست که کتاب ردیف استاد صبا رو زدن، ویدیوهاشو که من گذاشتم با اون تمرین کردن و حالا یه بداهه نوازی ساده ای رو اجرا خواهند کرد. و اینکه علامتمون فا سوری هست. از سل شروع می‌کنیم. سل لا سی دو سی لا سی. سی دو سی لا سی دو سی لا سی دو سی لا سی. دو سی دو سی لا سی لا. سی لا سی لا سل لا سی دو سی لا سی. این دو دیز میشه لا ره رو ره دو ره دو ره دو ره می فا می ره. می فا با یارشه، می ره با یارشه. دو ره دو سی دو سی لا سی لا سی. لا سی دو سی لا سی دو سی لا سی دو سی. دو ره دو سی دو سی لا سی لا سو لا سو لا. Sol la si do si la si do si la si do si la si do si la sol. Sol la sol fa mi re mi re. Sol fa mi re mi re mi sol si. Sol fa mi fa sol la sol fa sol. Sol la si la sol si la. Fa sol la sol fa la sol. Mi fa sol fa mi sol fa mi sol fa mi sol fa mi la. Sol si la. Fa la sol mi sol fa. La sol fa mi re mi. می فا ره می دو ره سی دو لا سی سل لا ره سی. انگشت اول رو جوری بذاریم که هم سی و هم می رو بگیره. انگشت اول رو بر نمیداریم، رو سیم ره هست و اینکه به عنوان سیم دوبل ازش استفاده میکنیم. صدای می بیاد و رو سیم لا آرشه کشی رو انجام میدیم. دو سی دو ره دو سی ره دو. دو ره می ره دو ره دو. دو سی دو ره دو سی دو سی. سی لا سی این سیا کرون سی لا. حالا به کرون سی لا سی سولا سی. می فا می ره ره می ره دو دو ره دو سی سی دو سی لا سی. دوباره دوبل سی و می. لا ره دو ره این دو دیز میشه لا ره دو ره دو ره دو ره دو ره سی. این همین رسوم بم میزنیم لا ره دو ره دو ره دو ره سی. دو سی دو سی لا سولا. سی لا سول فا سول. لا سول فا می فا. ره فا می سول فا لا سول سی لا دو سی ره. دو ره سی دو لا سی سول لا سی. تا اینجایی که زدیم رو میتونید تو ویدیوی قبلی هم تاکید کردم که بزنید و اینکه به صورت بداهه نوازی انجام میدید تا جایی که میتونید بهش اضافه کنید یا اون چیزی که دوست ندارید ازش کم کنید. سلیقه‌ای هست تا به یه آواز مطلوب و ایدئالی برسین.
تو همین ویدیو قبلی تاکید کردم، تو این ویدیو هم میگم که هدف از تولید این ویدیوها خدمت و کمک خیلی کوچیکی هست به اون دسته از عزیزانی که دسترسی به معلم و کلاس ندارن، وگرنه هیچ گونه ادعایی پشت هیچ کدوم از این کارا نیست. اگر که سوال ایرادی بود با شما تلفن اول ویدیو یا موبایل خودم 912 218 64 97 تماس بگیرید. با کمال میل در خدمت شما خواهم بود.